سن یاریمین قاصدی‌سن، خیالینا دئییرم، بیر خیال ائت. سن یاریمین قاصدی‌سن، ایلن سنه چای دئمیشم. ایلن سنه چای دئمیشم. خیالینی گؤندریبدیر، بس کی من آخ وای دئمیشم. آخ گئجه‌لر یاتمامیشام، من سنه لای‌لای دئمیشم. سن یاتالی من گؤزومه اولدوزلاری سای دئمیشم. هر کس سنه اولدوز دئیه، اؤزوم سنه آی دئمیشم. سندن سونرا حیاتا من شیریندیرسه زای دئمیشم. هر گؤزلدن بیر گول آلیب سن گؤزله تای دئمیشم. سنین گون تک باتماغیوی آی باتانا تای دئمیشم. ایندی یایا قیش دئییرم، سابق قیشا یای دئمیشم. گه تویووی یادا سالیب، من دلی نای-نای دئمیشم. سونرا یئنه یاسا باتیب، آغلاری های-های دئمیشم. عؤمره سورن من قارا گون، آخ دئمیشم، وای دئمیشم.